سي سمير سلمي صباح الخير مرحبا بك معنا على شذا اف ام. صباح الخير مرحبا بك مشرفين. مرحبا بك. شنو كيعني لك انك تجي للمغرب باش تنظم هذا المعرض الفني ديالك اللي غيكون بالعنوان ديال الثبات اللوني استعادي بيرسيستونس كروماتيك ريتروسبكتيف. ريتروسبكتيف وي. شنو كيعني لك انك تعرض في بلادك؟ انت مغربي من مواليد مدينه مكناس ولكن اليوم عايش في فرنسا، شنو كاين لك انك تكون عندك هذا المعرض اليوم في المغرب؟ با جو سوي تري اونوري ديجا دو بريزونتي نون سولمون مون ترافاي مي سورتو لونور دو بريزونتي ان ريتروسبكتيف 20 ans 25 ans de travail. Je ne peux pas venir au Maroc juste montrer mon dernier travail. Il faut raconter une histoire, raconter ce qui s'est passé, sur quoi je travaille, mes recherches. Tu es très heureux et fier que tu aies travaillé dans le Maghreb. Ma salle de 25 ans de travail, tu es heureux que tu aies l'histoire et l'histoire dans le Maghreb. Bien sûr, je suis très heureux que tu aies été dans le Maghreb et que tu aies été dans le Maghreb à Marrakech. J'ai un atelier de l'Imagina. J'ai fait des livres et j'ai été au Maghreb presque tous les mois. J'ai travaillé avec des galeristes à Marrakech. في المغرب كامل اللي تنقدم الخدمه ديالي، ولكن سي لوكازيون سورتو دو فير اونور او بيي اي ديتر اونوري ديتر انفيتي سورتو اي بريزونتي توت ان ترافاي اي فير كونيتر سورتو مون ترافاي. هذا المعرض الفني اللي كتنظمه مؤسسه الحسن الثاني للمغاربه المقيمين بالخارج في المقر ديال المؤسسه هو تكريم لضحايا زلزال الحوز، وغيكونوا فيه لوحات تكريما للضحايا. بيان سور انا كنت النهار اللي وقع انا جو سوي انكور تروماتيزي بار سكي سي باسي باسكو لا فاي جيتي دون لافيون لا فاي جو سوي بارتي اون فرانس باسكو جو ترافاي ايسي اي جو ريبار اون فرانس. يعني الخميس اللي قبل الزلزال مشيتي لفرنسا؟ الخميس بالعشيه مشيت لفرنسا. كنت في مراكش؟ كنت في مراكش قلعت. مي تو لو موا دوت سيتي بيزار كوم امبيونس باسكو يافي بوكو دوراج سيتي بريسك اون سونتي كي الي سي باسي كيلكو شوز. Donc, quand j'ai su, le lendemain, quand on a vu, parce qu'on n'a pas dormi de la nuit, j'ai vu ce qui s'est passé, je ne pouvais pas ne pas retourner à l'atelier et travailler différemment. Et tout en travaillant, je pensais à ça. Donc, forcément, bon, c'est trois toiles qui rendent honneur et qui rendent hommage aux sinistrés. Mais j'ai essayé d'exprimer un peu ma tristesse et mon chagrin et le partager avec eux. J'ai organisé aussi une vente caritative en France tout de suite après dans mon atelier pendant trois jours. J'ai donné... j'ai donné les chèques, je les ai rendus à une association Secours Populaire. Et c'est vrai que... Marie de Fanny, France. J'ai ouvert mon atelier. كانت الجمعيه محليه في مراكش. اه محليه في مراكش هي السكور. واللوحات اللي عرضتي كانت كتمثل كيف ما قلتي انت هي كتعبر على الحزن ديالك من داك الشيء اللي وقع في الحوز. انا جو بوفي كو ايدي كوم سا. سي جيتي لا جو سخي ريج. موا جو روغريت ميم نو با افوار فيكو سا ريان كو بور اتر لا بور باسكو جابيت دون ان كارتيي تري بوبولير ا مراكش باب تارزوت كي فريمون ان كارتيي كي توشي اوجوردي اي انكور سي جورسي يير اي افونتيير يو بوكو دوراج اي اون فوا بيان كو يا ديز ايمابل كي سون فيسوري اي كو سي اون اورور سي اون اورور فو فريمون لو فوار بور لو كروار لا فيل اي ريزيستي مي بون. C'est un moment difficile pour nous de voir ça. Pour tous les Marocains d'ailleurs. مرحلة وفترة صعيبة، وكيف ما قلتي المدينة قاومت والمغرب كله قاوم هذه المرحلة هذه. سي سمير سالمي، أنت فنان مغربي فرنسي زادتي في مكناس ولكن متأثر بالمدرسة الأمريكية. دابا هذا الميلونج، هذا الخليط المغربي الفرنسي الأمريكي، شنو كيعطينا؟ Tiens, je suis autodidacte, donc je me suis formé sur le tas. Donc forcément, je me suis inspiré de tout ce qui est art contemporain, art moderne. Et donc, dans ma jeunesse, à l'âge de 18 ans, même avant, j'ai commencé à visiter les galeries, j'ai visité des musées. Donc, c'est quelque chose qui m'inspire. Chacun a un de mes amis, le Maghreb, le France. 18 ans. 18 عام. 18 عام. اليوم تبارك الله عندك 60 عام. ما شاء الله. انا ما بغيتش نقول ولكن قلت ما شاء الله. ف 42 عام وانت في وانت في وانت في الخارج في فرنسا. شنو اللي خلى سمير سلمي ينجح اليوم في الخارج
ويكون هذا البروفيل اللي كنشوفوه اليوم ديال الفنان تشكيلي بواحد اللمسة عالمية. لو ترافاي لو ترافاي جو باس مون طون ا لاتيليي جي كونساكري توت ما في او ترافاي اي نو با ليزي سور الخدمه الخدمه الخدمه. فاش مشيتي وعندك 18 عام شنو اول حاجه درتي في فرنسا؟ انا جي مون برومي ميتي جي دابور جو بارتي ا لارمي اي مون برومي ميتي سي لا كوافور. اي تري فيت جي كري جي مونتي دي سوسيتي بور بووار اتر pour pouvoir financer ma peinture parce que ma peinture coûte très cher. Et en France في الاول اول حاجه درتيها هي الحلاقه. انت كوافور. اه كوافور. وكنتي عارف الحرفه ولا الصنعه من المغرب ديتيها معك؟ لا لا. تعلمتي تما؟ جي في نيكول. فاش مشيتي من المغرب شنو كنتي كتعرف دير؟ ما تعرف ندير والو. كنتي خديتي الباك ولا مازال؟ لا لا ما يخدي لا باك لا واخدي باك ديال الشارع. وكيفاش تمشيتي؟ الوالده ديالي فرنساويه. اه دونك ما خديتيش الباك اجي حيد من هنايا؟ لا لا خديت الباك ديال مشيتي للفن. الفن ديريكتومون. كان سهل انك تنجح؟ لا يفو ترافاي J'ai eu la chance, j'ai eu la chance d'abord d'apprendre mon métier correctement, de le pratiquer. Je suis connu et reconnu. Et après, c'est ce qui a permis surtout de financer ma peinture, d'être indépendant. Parce que avoir un atelier, travailler sur des grands formats, être indépendant financièrement, il fallait que je trouve le moyen de. Donc, il fallait monter une structure financière qui a financé tout ça. طيب اليوم شنو ممكن يقدم سامي سالمي كمشاريع ولا كإبداعات شنو ممكن مازال دير؟ Mon rêve il est presque réalisé. Je travaille déjà, je vis un petit peu de ma peinture. J'ai deux ateliers, un en France, un ici. Je passe 15 jours ici, 15 jours en France pour travailler. Mon rêve ça serait de laisser une toile magistrale pour le Maroc, réaliser une œuvre magistrale sur le thème des jardins imaginaires. Aujourd'hui, c'est ma prochaine collection qui est du pointillisme, qui est de la peinture, c'est de l'huile. Et j'aimerais réaliser une œuvre de 10, 15, 20 mètres. J'ai la santé, le moral et la volonté et le savoir. تكون ولا. سيني سمير سالم ياك مي انا مسكين انا ما عنديش باش نخلصها تمش عليك لحقاش الباكوتي تري تري شير مي جو لا دون جون فو با دارجون مو جو لا دون او ماروك جو لا ليس ا اون انستيتو دونك جو في ابل دايور سو ماتان ا تو سو كي فول بارتيسيپي ا سو بروجي اي كيل روسترا بور لو بيي مو جو سري تري هورو علاش لا علاش لا سي سمير سالم كنتي انت مسكين بغيت الرساله ديالك لوليدات الصغار اللي كيسمعونا دابا هاد الصباح غاديين مع والديهم ولا غيسمعوا التسجيل ديال هاد الانترفيو ولا ميم لي جون واش رسم والفن تشكيلي حرفه مهنه خدمه يعني لو الوليد صغير اليوم سولو بابا ولا ماما قال لي شنو بغيتي تكبى فاش تكون صغير يقدر يقول لي بغيت نكون فنان ولا رسام ولا خصو دابا يقول لي بغيت نكون طبيب ومحامي ولا مهندس ولا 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 ولا, ولا. حنا مازال ما وصلناش لهذا النيفو هذا في المغرب بلا ما نكذب عليك فهمتي تقول شي واحد انا سمت البنك زعما كاين artiste, tu peux être chanteur, tu peux être artiste, peintre, tu peux être ce que tu. Au Maroc, on veut un avocat, un ingénieur, un gynécologue, un médecin. On veut pas, ou de l'administration. C'est encore loin. Mais il y a quand même des parents aujourd'hui qui je leur demande et je souhaite qu'ils aident leurs enfants à les laisser vivre leurs rêves. Surtout, et les pousser. Bon, certains métiers dans l'art, comme la gravure, comme la sculpture, c'est des métiers qui coûtent des formations qui coûtent très cher. Donc, il faut les aider. Et comme je dis, c'est vrai que c'est pas évident pour les parents. Donc, surtout que c'est pas ce que les parents veulent pour leur enfant quand il est adolescent. Moi, je suis heureux. رسام بوليتيسيان ولا انا كون قريت كره وليت شي حاجه كبر من داكشي وانت كبير الحمد لله في عينينا اللهم لك الحمد سمير السالمي انت واحد من الوجوه المشرقه ديال المغاربه العالم كيفاش كتشوف الدور ديال المغاربه العالم وكيفاش خصهم يكونوا كيفاش حنا خاصنا نشوفوهم واش هما هذوك المغاربه العالم اللي كيحولوا الدوفيز 70 مليار ديال الدرهم كل عام ولا اكثر من هكا
ولا جزء من الثقافة المغربية الهوية المغربية صورة المغرب في الخارج وأيضا كفاءات اللي ممكن نستفدوا بها في التنمية ديال بلادنا les immigrés entre guillemets j'en fais partie c'est fini l'immigré qui va juste pour travailler dans la terre ou le bâtiment vaut mieux rester ici, tu gagnes mieux ta vie ici. Aujourd'hui, les immigrés, ils ont évolué, ils ont fait des études, j'en fais partie. L'exemple, on a fait des études, on a travaillé, on revient au pays pour amener autre chose que l'argent et la devise. On ramène aussi un savoir. Moi, je encore une fois, il faut vraiment voir le travail que je fais depuis 5 ans sur une thématique qui s'appelle Jardin Imaginaire. C'est un travail intellectuel, c'est un travail que je n'ai pas envie de laisser comme ça. On peut revenir aussi au Maroc et montrer des choses, autre chose que le compte garni sur le... Il y a des gens qui ont réussi en France maintenant et qui viennent au Maroc pour aider, pour travailler et pour ramener le meilleur de ce qu'ils ont appris en Europe. نتمنى لكم التوفيق شكرا لك بزاف سي سمير سالمي الفنان التشكيلي المغربي الفرنسي وبالتوفيق لك في المعرض اللي غادي ينطلق غدا الخميس وغيمتد على شهر كامل بمعرض رواق ضيفه في مقر مؤسسة الحسن الثاني للمغاربة المقيمين بالخارج اللي كتنظم هذا المعرض ومرحبا بك معنا دائما على شدافهم شكرا شكرا شكرا, شكرا.